السلام عليكم ورحمة الله وبركاته. models can and can't. أوكي يا طالبة، إيش معنى كلمة I can, she can و I can't, she can't؟ كان معناه فعل الاستطاعة، models معناه أفعال الناقصة. model verbs عندنا كان وأشياء كثيرة يعني حتى تدرسوها إن شاء الله، ما بلخبطكم، تدرسوها إن شاء الله في السنوات القادمة. أوكي، ترم الجاي بعد عندك الظاهر model verbs. نشوف عندنا كان وكانت. I can swim، أنا أستطيع السباحة. I can't swim، أنا لا أستطيع السباحة. نتفق، كان معناها فعل الاستطاعة، وكمان ممكن نستعملها لإيش؟ Can I go to the bathroom؟ الكلمة اللي أنا معلمتكم عليها. Can I go to the bathroom؟ ممكن إيش؟ أروح للحمام. Can I have can I drink water؟ Can I، كل هذه تأخذينها كان في الأسئلة إنك تسألين بأدب. خلاص انتهينا. نجي مرة ثانية للي models معناها أفعال ناقصة. أوكي، عندنا ما في مشاكل مع الكان أبدا. الأفرميتيف اللي هو زي ما اتفقنا يا طالبة إنه يأخذ إيش؟ أفرميتيف الإثبات، الكان فعل كان ما عنده أي مشاكل، يأخذ كل شيء singular و plural كله. I can, you can, he can, she can، يعني ما في مشاكل معاه. أوكي، نشوف subject فاعل. أوكي، بعدها إيش؟ كان، بعدها إيش؟ speak, play, cook، لازم الفعل وراء كان بدون إضافة، ما عليه ولا إضافة. يعني ما أقدر أقول I can speaking، لا، صحح الخطأ. speaking لا، حترجعينه ال ing، تشيلين ال ing. I can play، لا، play. نشوف ها، he can speaks، إيش الخطأ؟ هل الجملة صحيحة؟ لا، خاطئة. ليه؟ لأنها ما تأخذ اس بعد كان، الفعل مجرد بدون أي إضافة. to speak، he can to speak infinitive، لا، ما يأخذه، لازم الفعل مجرد، لا عنده to، لا عنده s، لا عنده ing في نهايته، لا عنده ed مثلا إذا كان spoke يتحول للماضي، لا، الفعل في المصدر زي ما هو speak في التصريف الأول. The base form of the infinitive to go, to need, to speak, to live، ولكن من غير to. يعني go, speak, need, live. I can go, I can speak, I can need, I can live. ما تقدرين تقول I can to live, I can to go, I can to، لا أبدا ما في، يعني الفعل بدون أي إضافة. هنا عندك الأفرميتيف قلنا، ها نشوف أمثلة عليه. إيش قاعد يسوي؟ Hello, I can speak what? English. I can speak English. نشوف اليو. You can ride، ما قلت to ride، ما قلت rides، انتبهي. You can ride a bike. He can drive a car، ما قلت drives، لا، ما قلت to drive، لا، ride، drive a car. She can play، she can play، ما قلت plays، ما قلت played، ما قلت to play، الفعل مجرد. It can swim، الفش، it can swim، ما قلت swims، swam، ما قلت أبدا يعني to swim، قلت في التصريف الأول خلاص، يعني في البيز الأول، في المصدر حقه الأول بدون to. we can play football، we can play football. طبعا الفوتبول في أمريكا تكون كذا، فوتبول اللي هي هذه شكلها كذا معين، والفوتبول في UK إنجلترا تكون مدورة زي اللي إحنا نعرفها السoccer. أوكي، what is that؟ you can see the stars. see، ما قلت to see، ما قلت whatever، لا. أوكي، عندنا they can dance، ما قلت they can
dance to dance no dance only في التصريف الأول يعني في البيس ما قلت to dance. انتبهي يا طالبة كان لازم وراها الفعل إيش بدون إضافات. subject I can I كلها تأخذ السبجكت السبع الفواعل هذه نحفظها زي أسماءنا I we you they she it is it sorry كلها can speak و play نيجي ل negative form negative sentence. إيش معنى كلمة negative sentence؟ معناها يا طالبة not negative معناها نربطها في عقولنا بنوت. can not كيف أنفي يعني الجملة؟ مثلا عندي I can speak English أبغى أنفيها أقول I can not speak English. يعني كيف أنفي بالكان أقول cannot. أوكي I can speak English. I can't speak French. You can ride a bike. You can't ride a horse. هو يعكس هنا bike معناها بسكليتة أوكي دراجة. هنا horse اللي هو الحصان أوكي. He can drive a car. He can't drive a truck. She can play the guitar. She can't play the piano. It can swim. It can't fly. اللي هو السمكة مثلا it can't the fish can swim but cannot fly. ما تقدر تطير. We can play football. We can play tennis. You can see the stars. You can't see germs اللي هي الجراثيم germs okay. They can dance. They can't sing. Affirmative question short answer. إيش معنى هذا affirmative question إيش معناه نشوف. You can speak Spanish. إيش معناه إيش معنى كلمة affirmative؟ قلنا جملة مثبتة جملة فيها إثبات. You can ما قلت you can't speak Spanish صارت negative لكن جملة مثبتة أوكي. طيب ليش أخذناها؟ أخذناها علشان نسوي سؤال. كيف أكون سؤال؟ cross. cross إيش معنى cross؟ يعني أنزل كان وإيش؟ لازم capital letter. Can you speak Spanish؟ question mark. شوفي هنا إيش كان نقطة وهنا إيش فيه علامة استفهام. Yes I can. No I can't. هذا الأنسرز. نشوف هنا number 2. She can ride a bike. She can ride a bike. نقطة. هي تستطيع أن تقود دراجة. أبغاها سؤال. ححط الكان أكسو بس capital letter. Can she ride a bike? Yes she can. No she can't. أوكي. هذا تكوين السؤال وقلنا لازم إيش capital letter ونهايته question mark. أوكي يلا نحل سوا هذه الأشياء أنا وإنتو. I can swim. خذي ورقة وقلم يا طالبة وابدأي اكتبي عشان تحفظين وتمشين. يا طالبة لازم هذا الشيء تسوينه لا تقولين ما حسوي لا. وقفي الصفحة عندك حطي لها stop وابدأي. خذي ورقة وقلم واكتبي I can swim يا سباحة. I can play the piano. I can ride the bike. I can use the computer. I can speak English. I can play chess اللي هي الشطرنج. I can sing. I can skate. I can dance. I can play table tennis. خلاص خلصنا. حتسوينها نفس الشيء بالكانت. لازم يا طالبة تسوي لا تقولي ما بسوي. I can't swim. I can't play. إذا تبغين يصير الإنجليش عندك بيرفكت سوي الحركة هذه. I can't وبعدين كوني سؤال. Can you swim? Can you play? وحطي وراها الأسئلة. Yes I can. No I can't. Yes I can. No I can't. أوكي لازم سويها لا تقولي لا سويها. اكتبي طلعي ورقة كبيرة واقعدي اكتبي يا بنتي.
يلا ها كمان هنا الحين شفوي، بعد ما تخلصين شفوي. I can fly, I can crawl, I can climb, I can walk, I can swim, I can sleep, I can jump, I can run. اوكي؟ ها I can walk, I can swim, I can run, I can jump. يلا مع السلامة، وابدأي حلي التمرين اللي تحت وبعدين اللي حيجيكي في الأسئلة. والله يوفقكم أجمعين، مع السلامة.